درويشن جي اڌار لاء، دشڪرمين جي وناش لاء ۽ ڌرم جي اسٿاپنا جي لاء مان هر يگ ۾ پرگٽ ٿيندو آهيان. موٽيويشنل اسپيڪر آهن مايا وسنداڻي. اڌياء پهريون، شلوڪ چوويهون. سنجي اواچ، ايو مڪتو رشيڪيشو گڊاڪيشين ڀارت سينيورڀيورمध्यي اسٿاپيتوا رٿوتمم. अर्थात संजय बोले, हे धृतराष्ट्र, निद्रा को जीतने वाले अर्जुन द्वारा ऐसा कहने पर कृष्ण भगवान ने रथ को दोनों सेनाओं के बीच में भीष्म और द्रोणाचार्य के सामने खड़ा कर दिया। Sanjay said, O descendant of Bharata, having thus been addressed by Arjuna, Lord Krishna drew up the fine chariot in the midst of the armies of both parties. Sanjay چيو، ٻڌي عرض ارجن جو ڀڳوان پاڻ، هلايو ڪشي رٿ عجب شان ساڻ، ٻنهي لشڪرن وچ ۾ رٿ ٿيو کڙو، ڏسي رنگ ارجن عجب ۾ پيو. ان ريت چوويهين شلوڪ ۾ پاڻ ڏسون ٿا ته سنجي ڌرتراشٽر کي ٻڌائيس ٿو ته ارجن جي چوڻ تي شري ڪرشن ڀڳوان رٿ کي ٻنهي سينائن جي وچ ۾ اچي بيهاريو آهي. ان ريت چوويهين شلوڪ جو ارٿ پورن ٿيو. سڀاڻي ڏسنداسين پنجويهون شلوڪ. تيسين تائين جئي شري ڪرشن.